अजीजाने गिरामी, बिखरे मोती के चैनल को सब्सक्राइब करें और इसे लाइक करें और अपने दोस्त अहबाब से शेयर करें। जज़ाकअल्लाह खैरा। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। قال رسول الله صلى الله عليه وسلم افضل الصيام بعد رمضان شهر الله المحرم। رسول الله صلى الله تعالى عليه وسلم نے ارشاد فرمایا رمضان کے بعد سب سے افضل روزے اللہ کے مہینے محرم کے ہیں۔ بحوالہ صحیح مسلم۔ بسم الله الرحمن الرحيم۔ قال رسول الله صلى الله تعالى عليه وسلم هل تنصرون وترزقون الا بدعائكم۔ رسول الله صلى الله تعالى عليه وسلم نے ارشاد فرمایا کیا تمہیں مدد اور رزق کسی اور کے سبب بھی ملتا ہے سوائے اپنے ضعیفوں یعنی کمزوروں کے۔ بحوالہ صحیح البخاری۔ بسم الله الرحمن الرحيم۔ قال رسول الله صلى الله تعالى عليه وسلم ان الله جعل الحق على لسان عمر وقلبه۔ رسول الله صلى الله تعالى عليه وسلم نے ارشاد فرمایا بے شک اللہ تعالی نے عمر کی زبان اور قلب پر حق کو جاری فرما دیا ہے۔ بحوالہ جامع ترمذی۔ بسم الله الرحمن الرحيم۔ قال رسول الله صلى الله تعالى عليه وسلم اني لانظر الى شياطين الانس والجن قد فروا من عمر۔ رسول الله صلى الله تعالى عليه وسلم نے ارشاد فرمایا بلا شبہ میں دیکھ رہا ہوں کہ جن اور انس کے شیاطین عمر کے خوف سے بھاگتے ہیں۔ بحوالہ جامع ترمذی۔